السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد. جانابى ئاللاھۇ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسكە ھەمدۇ سانا، پەيغەمبىرىمىز مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، مەقسەتكە كەلسەك، بۈگۈن سۆزلىمەكچى بولغىنىمىز پاتىھە سۈرىسىنىڭ تەپسىرى. پاتىھە سۈرىسى مەككىدە نازىل بولغان ۋە يەنە بىر رىۋايەتتە مەككىدە بىر قېتىم، مەدىنىدە يەنە بىر قېتىم نازىل بولغان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. أعوذ بالله من الشيطان الرجيم. يەنى، ئاللاھقا سېغىنىپ، ئاللاھقا يېلىنىپ، مەلئۇن، قوغلاندى شەيتاننىڭ شەررىدىن پاناھ تىلەيمەن. ئەئۇزۇ دېگەن بۇ گەپ ئۇيغۇرچىدا، يەنى ئەئۇزۇ بىللاھ، ئەئۇزۇ بىللاھ دېگەننىڭ مەنىسى ئۇيغۇرچىدا كەڭ كۆلەمدە تەپسىر قىلغاندا، يەنى ئاللاھقا پاناھلىنىمەن. ئاللاھقا ئىلتىجا قىلىپ، ئاللاھقا پاناھلىنىمەن ۋە ئاللاھقا ئېسىلىمەن دېگەن. مىنەششەيتان، يەنى نېمىدىن قورقۇپ ئاللاھ تائالاغا پاناھلىنىسىز؟ نېمىدىن قورقۇپ ئاللاھ تائالاغا ئېسىلىسىز دەپ سورىسا، مىنەششەيتان، يەنى شەيتاننىڭ شەررىدىن ۋە ئۇنىڭ ۋەسۋەسىسىدىن قورقۇپ، ئاللاھ تائالاغا يېلىنىپ، يالۋۇرۇپ، ئاللاھ تائالاغا پاناھلىنىمەن. ئەمدى بۇ يەردە شەيتان دېگەن نېمە دېگەن مەقسەتكە كەلسەك، شەيتان دېگەن جىننىڭ ئىچىدىن چىققان جىننىڭ باشتۇڭلىرى ۋە جىننىڭ ئاسىيلىرى. بۇ كىم-كىمدىن ئىبارەت؟ ئىبلىستىن ۋە ئىبلىسنىڭ ئەۋلادلىرى ۋە ئۇنىڭ ئىنسانلاردىن چىققان ئەگەشكۈچىلىرىدىن ئىبارەت. مۇشۇلارنىڭ ھەممىسى شەيتان دەپ ئاتىلىدۇ. ئىبلىس بولسا جىننىڭ دادىسى. ئىبلىس بولسا جىننىڭ دادىسى. ۋە بۇنىڭ ئەۋلادلىرى ئىنسانلاردىن نەچچە ھەسسە كۆپ. بۇ ئىنسانلاردەك نەسىللىنىپ، ئاۋۇپ كۆپىيىدۇ. لېكىن بۇ شەيتانلار تاكى قىيامەتكە قەدەر ئۆلمەيدۇ. بۇ شەيتانلارغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ئىنساننىڭكى قەلبىدىن ئورۇن بەرگەن ۋە ئىنساننىڭ قەلبىگە ھەر قانداق بىر گەپ كەلسە، شۇنى بىلەلەيدىغان قۇدرەتنى ئاللاھ تائالا شەيتانلارغا بەرگەن. ۋە بۇ شەيتانغا ئاللاھ تائالا شۇنداق قۇدرەت بەرگەنكى، ئىنساننىڭ قەلبىنى داۋاملىق يامانلىققا تارتىپ، يامانلىققا بۇيرۇپ، يامانلىققا رىغبەتلەندۈرۈپ تۇرىدىغان مۇنداق بىر قۇدرەتنى ئاللاھ تائالا شەيتانغا بەرگەن. لېكىن ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس شەيتانغا بۇ قۇدرەتنى بەرگەن بىلەن، شەيتاننىڭ قۇدرىتى ئاللاھ تائالانىڭ ئىخلاسمەن، ھەقىقىي، خالىس، ئىخلاسمەن بەندىلىرىگە شەيتاننىڭ ئازدۇرۇش قۇۋۋىتى يەتمەيدۇ. يەتمەيدۇ. بۇ ھەقتە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىس شەرىپتە دېگەنكى، ھەر بىر ئادەم بالىسى ئۈچۈن بۇنىڭ ئىككى دانە قەرىنىسى بولىدۇ. بىر قەرىنىسى پەرىشتىدىن، يەنە بىر قەرىنىسى شەيتاندىن. پەرىشتىدىن بولغان قەرىنىسى بۇنى داۋاملىق ياخشىلىققا بۇيرۇيدۇ، ياخشىلىقنى ئەسلىتىدۇ، ياخشىلىق قىل دەپ تۇرىدۇ. شەيتاندىن بولغان قەينىسى بۇنى داۋاملىق يامانلىققا بۇيرۇيدۇ، يامانلىقنى ئەسلىتىدۇ ۋە يامانلىققا رىغبەتلەندۈرىدۇ. ئەمدى دەپ شۇنداق دېگەندىن كېيىن ساھابىلەر ئېيتقان، يا رەسۇلاللا، ئۆزلىرىنىڭمۇ شەيتىنى بارمۇ دېگەندە پەيغەمبەر شۇنداق، مېنىڭمۇ شەيتىنىم بار. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس ماڭا ئۆز رەھمىتى بىلەن ئۇ شەيتاننى ماڭا مەغلۇپ قىلىپ بەردى. يەنى مەن شەيتىنىمنىڭ ئۈستىدىن غالىب كەلدىم. شەيتىنىم مېنى يامانلىققا بۇيرۇيالمايدۇ، دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە شەيتان ئۆزىمۇ دېگەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالامۇ دېگەن، يەنى خالىس، ھەقىقىي مۇتتەقىي بەندىلەرنى شەيتان ئازدۇرالمايدۇ، شەيتان ئازدۇرۇشقا يول يوق، دېگەن خۇداي تائالا. ۋە شەيتانمۇ، «إلا عبادك منهم المخلصين.» پەقەت سېنىڭ سالىھ، ئىخلاسمەن بەندىلىرىڭنى ئازدۇرالمايمەن، دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىزگە ئەڭ مۇھىم بولغىنى ھەر بىر ئەمەل ئىبادىتىمىزدە ئىخلاسنى ئەڭ لازىم تۇتۇشىمىز لازىم. ئەمدى الشيطان الرجيم دېگەننىڭ مەنىسى، يەنى ئەرەبچە المطرود من رحمة الله والملعون إلى يوم الدين دېگەن. يەنى ئاللانىڭ رەھمىتىدىن قوغلاندى. قوغلاندى بولغان. ۋە قىيامەتكە قەدەر، دەرۋى قىيامەتكە قەدەر مەلئۇن، ئاللا تائالانىڭ لەنىتىگە دۇچار بولغان. بىز ئەمدى نېمە ئۈچۈن بۇ أعوذ بالله من الشيطان الرجيم نى ئوقۇيمىز بۇ سۈرىنىڭ بېشىدا دېگەندە، سەۋەب شۇكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس نەھل سۈرىسىنىڭ 98-ئايىتىدە، فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. فاستعذ بالله. يەنى سەن قاچانكى قۇرئانى كەرىمنى ئوقۇساڭ، يەنى قۇرئانى كەرىمنى ئوقۇماقچى بولساڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ، شەيتانىر رەجىمنىڭ يامانلىقىنى پاناھ تىلىگىن. يەنى، أعوذ بالله من الشيطان الرجيم دېگىن. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدە، ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم دەپ ئوقۇغاندا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ياق، ماڭا جىبرىئىل، أعوذ بالله من الشيطان الرجيم دەپ ئوقۇپ بەرگەن، مۇشۇنداق ئوقۇغىن دەپ بۇيرۇغان. شۇنىڭ ئۈچۈن، أعوذ بالله من الشيطان الرجيم دەپ ئوقۇشنىڭ ئۆزى قۇرئاننى، خويى قۇرئان سۈرىنىڭ بېشىدىن باشلايلى، خويى سۈرىنىڭكى ئوتتۇرىدىن، ئايىغىدىن باشلايلى. بۇ ئەئۇزۇنى ئوقۇشنىڭ ئۆزى سۈننەتتۇر، سۈننەت. بەزى ساھابىلار، بەزى مۇجتەھىد ئۆلىمالار بۇنى ۋاجىپ دېگەن كۆز قاراشتىكىلەرمۇ بار. ئەمدى، لېكىن بۇ ئەئۇزۇ سۈرە فاتىھەدىن بىر ئايەت ئەمەس. شۇنى ئوچۇق بىلىشىمىز لازىم. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم بولسا، بىسمىللاھىررەھمانىررەھىم قىسقىچە مەنىسى، يەنى ناھايىتى مېھرىبان، رەھىم شەپقەتلىك ئاللاھنىڭ ئىسمى بىلەن، ئىسمى بىلەن بىر نەرسە قۇرئان ئوقۇماقچى بولسام، ئوقۇيمەن. تەپسىر قىلماقچى بولسام، تەپسىر قىلىمەن. ھەر قانداق ئىشنى قىلماقچى بولسام، شۇ ئىشنى قىلىمەن. شۇنىڭ ئۈچۈن بىسمىللادىكى بە ھەرپىنىڭ بېشىدىكى پېئىل، ئىش ھەرىكەتكە سىمۋول قىلىنغان ئىش ھەرىكەتنى كۆرسىتىدىغان پېئىل بۇ يەردە كەلمىگەن، بەلكى ھەزىپ قىلىپ، مەخپىي قىلىپ قويۇلغان. ھېكمەت نېمە؟ ھەر قانداق بىر ئىشىمىزنى باشلىماقچى بولساق، بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ باشلىساق، شۇ ئىشنى قىلماقچى بولىمىز. يەنى مەن تاماق يېمەكچى بولساق، بىسمىللاھىررەھمانىررەھىم دېسەك، يەنى مەن ئاللانىڭ ئىسمى بىلەن تاماق يەيمەن دېگەن بولىدۇ. ئەمدى بىسمىللاھىررەھمانىررەھىم. يەنى، بۇنىڭكى ئەمدى ئايرىم-ئايرىم تەپسىرى. أبتدئ بتسمية الله. بىسمىللا دېگەن، يەنى مەن ئاللا تائالانىڭ نامىنى ئاتاش بىلەن باشلايمەن. ئاللا تائالانىڭ نامىنى، ئىسمىنى ئاتاش بىلەن باشلايمەن. يەنى، ئۇنىڭ كېيىن ئاللا دېگەننىڭ مەنىسى نېمە دېگەندە، ئاللا دېگەننىڭ مەنىسى المعبود الحق دېگەن بولىدۇ. يەنى ھەقىقىي مەبۇد. يەنى بارچە خەلقنىڭ شۇنىڭغىلا ئىبادەت قىلىشى ۋاجىپ بولغان، شۇنىلا بىر دەپ تونۇپ، شۇنىلا ئىبادەت قىلىش، شۇنىڭغىلا ئىبادەت قىلىشى ۋاجىپ بولغان ھەقىقىي مەبۇد دېگەن بولىدۇ، ئاللا دېگەن مەنىسى. چۈنكى بۇ ئاللا دېگەن، بۇنىڭكى پېئىلى قانداق پېئىلدىن چىققان دېسە، يەنى بۇ ئەلىھە يەئلەھۇ دېگەن پېئىلدىن چىققان. ئەلىھە يەئلەھۇ دېگەن ئەرەب تىلىدا ئەبەدە يەئبۇدۇ دېگەن بۇ مەنىسى. يەنى ئىبادەت قىلدى دېگەن بۇ. ئاللا دېگەن ئىلاھەن مەسدەردىن چىققان ئاللا دېگەن. شۇنىڭ بىلەن ئاللاھ دېگەن تېخىمۇ، ئىلاھەن، ئىلاھ دېگەن گەپ، ئەلىھە يەئلەھۇنىڭ مەسدىرى ئىلاھ. ئىلاھ دېگەن گەپ ھەممە بارلىق، ھەممە مىللەتنىڭكى كۆز قارىشىدىكى ئىلاھ، تەڭرى دېگەنگە قارىتىلغان بولسا، ئاللاھ دېگەن ئىسىم ئىلاھنىڭكى ھەمزىسى ھەزىپ قىلىنىپ، ئېلىپلام تەرىپ، ئۇنىڭ ئورنىغا كەلتۈرۈلۈپ، ئېلىپلام تەرىپى دەپ بىر ئېلىپلام بار. ئەرەبچىدە يەنى مەخسۇس بىر شەيگە ئىشلىتىلگەن چاغدا كەلتۈرۈلۈۋاتقان ئېلىپلام كەلتۈرۈلۈپ، ئاللاھ بولغان. شۇنىڭ بىلەن بۇ ئاللاھ دېگەن ئىسىم پەقەتلا بىر ئاللاھقىلا ئىشلىتىلگەن، بىر ئاللاھتىن باشقا ھېچقانداق بۇت ۋە ياكى ھېچقانداق بۇتپەرەسلەرنىڭ، ئوتپەرەسلەرنىڭ، ھەرقانداق بىر غەيرىي دىندىكىلەرنىڭ ئىلاھى بۇ ئاللاھ دېگەن ئىسىم ئىشلىتىلمىگەن. شۇڭا بۇ ئاللاھ دېگەن ئىسىم پەقەت رەببىمىز سۇبھانەھۇ ۋە تەبارەكە ۋە تەئالاغىلا ئىشلىتىلىدۇ. بىسمىللاھ، يەنى ئىسمى زات. ئاللاھ دېگەن ئىسىم ئىسمى زات. ئاللاھ تائالانىڭ ئىسمى زاتى. ئۆزىنىڭ زاتى شەرىپىنىڭ ئىسمى. بۇ ئىسىم بىلەن ئاللاھ تائالا سۈپەتلەنمەيدۇ. لېكىن باشقا ئاللاھ تائالانىڭ ئەسمائۇل ھۇسنا، باشقا ئىسىم سۈپەتلىرى بۇ ئاللاھ دېگەن ئىسىمنىڭ كەينىدىن سۈپەت بولۇپ كېلىدۇ، لېكىن ئاللاھ دېگەن ئىسىم سۈپەتلەنمەيدۇ. يەنى ئاللاھۇ كەرىمۇن، ئاللاھۇل جەلىل، ئاللاھۇل ئازىم دېيىلىدۇ. مەسىلەن، لېكىن ئاللاھ ئەر-راھمان ئەر-راھىم دەپ كېتىدۇ، لېكىن ئەر-راھمان، ئەر-راھمان ئاللاھ دەپ مۇنداق كەلمەيدۇ. يەنى مۇنداق سۈپەت بولۇپ كەلمەيدۇ. چۈنكى بۇ ئاللاھ ئىسمى زاتتۇر. ئەر-راھمان ئەر-راھىم. ئەر-راھمان دېگەن، يەنى ناھايىتى مېھرىبان دېگەن، بۇ ئەر-راھمان دېگەن رەھىمە يەرھەمۇدىن چىققان. ئەر-راھمان ئەر-راھىم دېگەن بۇ ئىككى پېئىل، ئىككىلىسى نېمىدىن چىققان؟ رەھىمە يەرھەمۇ. يەنى رەھمەتتىن چىققان، رەھمەتتىن چىققان. لېكىن پەرقى نېمە؟ ئەر-راھماندا ئىككى ھەرپ زىيادە. ئەر-راھماندا ئىككى ھەرپ زىيادە. ئەر-رەھىمدە پەقەت بىر ھەرپ زىيادە. رەھىمە دېگەن تۇغۇلۇپ چىققان پېئىلىدىن پەقەت بىر ھەرپ زىيادە. شۇ ھەرپكە نىسبەتەن مەنادا پەرق بار دەپ مۇپەسسىر شۇنداق كۆرسەتكەن. لېكىن ئەل-ئەسەر، يەنى ھەدىستىن كەلگەن رىۋايەت بويىچە ئەر-راھمان، يەنى يەرھەمۇ بىجەمىئىل خەلق. ھەممە خەلققە رەھىم قىلىدىغان زات ئەر-راھمان. ئەر-رەھىم يەرھەمۇ بىل مۇئمىنىن. مۇئمىنلەرگە خاس ئالاھىدە رەھىم قىلىدىغان. بۇ دۇنيادا، ئاخىرەتتە جىمى خەلققە رەھىم قىلىدۇ ئاللا تائالا. قانداق رەھىم قىلىدۇ؟ ئەر-راھمان سۈپىتى بىلەن بۇ دۇنيادا رەھىم قىلغان، كاپىرغىمۇ رەھىم قىلىپ رىزقى بېرىدۇ، مۇئمىنلارغىمۇ رەھىم قىلىپ رىزقى بېرىدۇ، كاپىرلارمۇ ياشاۋېرىدۇ، مۇئمىنلارمۇ ياشاۋېرىدۇ. لېكىن ئاخىرەتتىچۇ دېسە، ئاخىرەتتە رەھىم سۈپىتى بىلەن ئاللا تائالا مۇئمىنلارغا جەننەت ئاتا قىلىدۇ ۋە مۇئمىنلارغا ئاجايىپ كاتتا ئىنئاملارنى بېرىدۇ. كاپىرلارغىچۇ دېگەندە، كاپىرلارغا يەنە ئادالەت، ئۆز رەھمىتى بىلەن ئاشۇ ئادالەت مىزانىسىنى قۇرۇپ، ھېچقانداق، وما ربك بظلام للعبيد، پەرۋەردىگار ھېچقانداق بەندىگە زۇلۇم قىلمايدۇ. ھەممىدىن ئۆزىنىڭ قىلمىشىغا ئاللا تائالانىڭ ئادالەت ھۆكمىسى بىلەن قىلمىشى بويىچە جازا مۇكاپاتقا تارتىلىدۇ. يەنى مۇشۇمۇ يەنە ئاللا تائالانىڭ رەھمىتى بارلىق خەلققە. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئەلھەمدۇلىللاھ. ئەلھەمدۇ دېگەن نېمە دېگەندە، الحمد الثناء على الجميل والشكر على النعمة. يەنى ئاللا تائالانىڭكى بارلىق گۈزەل سۈپەتلىرى، گۈزەل ئىش ئىزلىرى، بارلىق ئالەمنى يارىتىپ، بارلىق ئالەمگە شۇنداق ئاشۇ ھەر بىر شەيئىنى شۇنداق مۇناسىپ، شۇنداق گۈزەل، شۇنداق ھېكمەتلىك ياراتقىنىغا چەكسىز مەدھىيە ۋە بارلىق شەيئىلەرگە رىزقىنى بېرىپ يارىتىپ، بىزدىكى رىزقىمىزنى بېرىپ، پۇت-قوللىرىمىزنى ساغلام قىلىپ، بىزگە، كۆڭلىمىزگە ھەممە ھاجەتلىرىمىزنى بەرگەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسكە سانسىزلىغان شۈكرى. شۈكرى دېگەن بولىدۇ. ئەلھەمدۇنىڭ مەنىسى. ئەمدى لىللاھىدىكى لام تەخسىس ئۈچۈن كەلگەن، يەنى بۇ ھەقىقىي، يەنى مەدھىيە، يەنى ئەلھەمدۇدىكى ئەلىپلام، بۇ ئەلىپلام ئىستىغراقى، يەنى ھەر بىر مەدھىيە ۋە شۈكۈر لىللاھ دېگەن بىر ئاللاھقىلا خاستۇر. بىر ئاللاھقىلا خاستۇر. ئەمدى رەببىل ئالەمىن دېگەن بولسا، رەببىل ئالەمىن دېگەن، يەنى ئەر-رەب، ئەر-رەب دېگەن مەنىسى نېمە؟ الرب المالك والمربي والمصلح دېگەن مەنىلىرى بار. يەنى ئەر-رەب دېگەن، يەنى ئەل-مالىك ئىگە، يەنى جەمئىي ئالەملەرنىڭ ئىگىسى. ئاللاھقىلا خاستۇر دېگەن بولىدۇ. ئىككىنچى مەنىسى نېمە؟ مۇرەببىي دېگەن تەربىيەلىگۈچى، يەنى پەرۋەردىگار. پەرۋىشكار، پەرۋەردىگار دېگەن بولىدۇ. يەنى جىمى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى، پەرۋىشگارى ئاللاھقىلا خاستۇر دېگەن. ئۈچىنچىسى مۇسلىھ دېگەن، جىمى ئالەمنى ئىسلاھ قىلىپ ئوڭشاپ تۇرۇۋاتقان، جىمى ئالەمنىڭ رىتىمىنى تەڭشەپ، بىر رىتىمدا، نورمال، ئەڭ نورمال بىر رىتىمدا تەڭشەپ ئوڭشاپ تۇرىدىغان ئىسلاھ قىلغۇچى ئاللاھقا خاستۇر دېگەن بولدى. ئالەم دېگەن نېمە؟ ئالەم دېگەن بۇ ئاللاھ تائالادىن باشقا ھەممە مەۋجۇدات، ھەممە پۈتكۈل كائىنات. ئاللاھ تائالادىن باشقا پۈتكۈل كائىنات ھەممىسى ئالەم دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى ئاللاھ تائالادىن باشقا ھەممە ئالەم، ئالەمدىن چىققان ئەسلى. ھەممە ئالەم ئاللاھ تائالانىڭ بىرلىك ۋە بارلىقىغا ئالامەت. شۇنىڭ ئۈچۈن ئالەم دەپ ئاتالدى. ئەمدى ھازىرقى پەن تېخنىكىدا ۋە بەزى مۇپەسسىرلەرنىڭ كۆز قارىشىغا قارىغاندا، ئالەم دېگەن، مەسىلەن، يەر شارىنى بىر ئالەم، يەر شارىنى بىر ئالەم دېسە، ئاي شارى ۋە بۇ يەر شارىنىڭ ئەتراپىدا چۆگىلىۋاتقان توققۇز دانە پەلەكنىڭ، پلانېتنىڭ ھەممىسى ئۆز ئالدىغا بىر ئالەم. ئاندا ئالەمدىن نەچچە مىليون، نەچچە مىليارد ئالەممۇ بار. بۇ، مەسىلەن، ھازىرقى نېمىدە، پەن تېخنىكىدا شۇنى تەتقىق قىلىپ چىقارغان. يەنى شۇ قانچە مىڭ مىليون ئالەم بولسا، شۇنىڭ ھەممىسىنىڭ پەرۋەردىگارى بىر ئاللاھقا ھەر بىر مەدھىيە، ھەر بىر شۈكرى شۇ زاتقا خاستۇر. ۋە ئەمدى ئەبۇل ئالىيە دېگەن مۇپەسسىر نېمە دەيدۇ؟ ئىنسان بىر ئالەم، جىن بىر ئالەم ۋە شۇنىڭدىن باشقا 18 مىڭ ئالەم بار دەپ شۇنداق تەپسىر قىلغان. ئەر-راھمانىر راھىم. ئەر-راھمانىر راھىمنى بىز بىسمىللاھىر راھمانىر راھىمدا سۆزلەپ ئۆتتۇق. ۋە تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. مالىكى يەۋمىددىن. مالىكى يەۋمىددىن. يەنى جازا كۈنىنىڭ ئىگىسى. جازا كۈنىنىڭ ئىگىسى. بۇ ئاللا جازا كۈنىنىڭ ئىگىسى. ۋە ئەمدى ئاسىم ۋە ئەلى بۇ ئىككى قارى خانىم نېمە دەپ ئوقۇدى؟ مەلىكى يەۋمىددىن دەپ، مالىكى دېمەي، يەنى جازا كۈنىنىڭ پادىشاھى دەپ، شۇنداق ئوقۇغانلىرىمۇ بار. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭ دەلىلى نېمە؟ دەيدۇ، بۇنىڭ دەلىلى، كۇللۇ مالىكىن مەلىكۇن، كۇللۇ مالىكىن مەلىكۇن ۋە لەيسە، نېمە؟ كۇللۇ مەلىكىن مالىكۇن ۋە لەيسە كۇللۇ مالىكىن مەلىكا دەيدۇ. يەنى ھەممە پادىشاھ، ھەممە پادىشاھ بىر نەرسىگە ئىگە، ھەممە پادىشاھ ئىگە. ھەممە پادىشاھ ئۆزىنىڭكى خەلقىگە ئىگە بولىدۇ. ۋە لېكىن ھەممە ئىگە، ھەممە نەرسىگە ئىگە بولغان ئادەملەر پادىشاھ بولمايدۇ. مەسىلەن، ئادەتتە مىليونېر بايلار بار، پۇلغا ئىگە. بۇ مىليونېر بايلار پادىشاھ ئەمەس. لېكىن پادىشاھلار ئاشۇ مىليونېر باينىڭ ھەممىنىڭ ئىگىسى ھەر بىر دۆلەتتە. شۇنىڭ ئۈچۈن مەلىك دەپ ئوقۇشنىڭ ئۆزى مالىك دەپ ئوقۇشتىن تېخىمۇ ئەۋزەلرەك بولىدۇ دەپ قارىغان. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەقەددەس قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ لىمەنىل مۇلكۇل يەۋم لىللاھىل ۋاھىدىل قەھھار دەپ شۇنداق دېگەن. قىيامەت كۈنى خۇداي تائالا ھەممىلەرنى يىغىۋېتىپ، ھەممە مەھشەر مەيدانىغا ھەممە خەلقنى يىغىۋېتىپ، بۈگۈن پادىشاھلىق كىمگە خاس؟ لىللاھىل ۋاھىدىل قەھھار. بىر ھەممىنى ئۆز قەھرى بىلەن باستۇرۇپ، باشقۇرۇپ تۇرۇۋاتقان بىر ئاللاھقىلا خاس بۈگۈن. دەپ ئاللا تائالا شۇنداق دەيدۇ. چۈنكى بۇ مەلىك دېگەن گەپ ئەرەبچىدە بۇ مۈلۈك دېگەن مەسدەردىن چىققان ۋە مالىك دېگەن گەپ مىلىك دېگەن مەسدەردىن چىققان. پەرقى نېمە؟ مۈلۈك دېگەن پادىشاھلىق، مىلىك دېگەن ئىگىدارچىلىق دېگەن بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا قىيامەت كۈنى پادىشاھلىقنىڭ شۇ كۈنى ئاللا تائالاغىلا بولغان. بۇ دۇنيانىڭكى پادىشاھلىرىمۇ ھەممىسى يوق. ئاندىن بۇ دۇنيادا ئوخشىمايدۇ. بۇ دۇنيادا ھەقىقىي پادىشاھ بۇ دۇنيادىمۇ ئاللا. لېكىن بۇ دۇنيادا ئاللا تائالا ئورۇنباسار، ئىزباسار قىلغان پادىشاھلار بار. قىيامەت كۈنى ئورۇنباسار، ئىزباسار پادىشاھلار، ھېچقانداق پادىشاھ يوق. پەقەت ھەقىقىي بىر پادىشاھ ئاللاھقىلا يالغۇز. ئەنە شۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇنى بۇ يەردىكىنى مالىكى يەۋمىددىن دەپ ئەمەس، مەلىكى يەۋمىددىن دەپ ئوقۇش ئەۋزەل دېگەن. ئەمما مەرىكە دەپ ئوقۇشنى كۈچلەندۈرگەن تەرەپلەر، قوللايدىغان تەرەپلەر بولسا ئۇلار نېمە دېگەن؟ چۈنكى مالىكۇل ئەبد ۋە داببە، يەنى ماۋۇ قۇلنىڭ ئىگىسىكەن، ماۋۇ ھويلىنىڭ ئىگىسىكەن، ماۋۇ ئۇلاغنىڭ ئىگىسىكەن دەپ دېيىلىدۇ، لېكىن ماۋۇ ھويلىنىڭ پادىشاھىسىكەن، ماۋۇ ئۇلاغنىڭ پادىشاھىسىكەن دېيىلمەيدۇ. يەنى بۇ ئىگە دېگەن گەپ چوڭغىمۇ دېيىلىدۇ، ھەتتا پادىشاھقىمۇ ئىگە دېگەن گەپ ئىشلىتىلىدۇ. ھەتتا ئەڭ كىچىك ئادەمگە، ئەڭ كىچىك نەرسىگە ئىگە بولغان ئادەمگە ئىگە دەپ ئىشلىتىلىدۇ. بۇنىڭدىن يەنە ئىگە دېگەن گەپ تېخىمۇ ئىنچىكە. يەنى ئاشۇ ئەڭ كىچىكىدىن تارتىپ ئەڭ چوڭنىڭ ھەممىنىڭ ئىگىسى دېگەن مەنە چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى مالىك دەپ ئوقۇش كېرەك. دەيدۇ تەئۋىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ نېمە دېگەن؟ لا يملك أحد في ذلك اليوم معه حكما كملكهم في الدنيا. يەنى مالىك يەۋمىددىن دەپ ئوقۇش كېرەك. چۈنكى بۇنىڭ مەنىسى قىيامەت كۈنى ئاللا تائالا بىلەن ھېچكىم ھېچقانداق بىر نەرسىگە، ھەتتا ئۆزىگىمۇ ئىگىدارچىلىق قىلالمايدۇ ھېچكىم. بۇ دۇنيادا ئىگىدارچىلىق قىلغاندەك. ھەتتا پۇت-قوللىرىغىمۇ ئىگە بولالمايدۇ قىيامەت كۈنى. ھەتتا خۇدايى تائالا پۇت-قوللىرىغا ھەممىگە مۆھۈر بېسىۋېتىپ، پۇت-قول ھەرىكەتتىن قالىدۇ، ئاغزى گەپتىنمۇ قالىدۇ، ئاغزى گەپمۇ قىلالمايدۇ. ئاشۇنداق ھالەتتە، شۇ ھېچقانداق بەندىنىڭ ئۆزىگە ئىگىدارچىلىقى يوق. ئىگىدارچىلىقى يوق مۇشۇنداق ھالەتتە. شۇڭا مالىك يەۋمىددىن دەپ ئوقۇش كېرەك دەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دەپ كۆرسىتىپ بەرگەن. ئەمدى ئەبۇ جەئفەر ئىبن جەرىر تابىرى رەھمەتۇللاھى ئەلەيھى دېگەنكى، بۇ ئىككى خىل قىرائەتنىڭكى مېنىڭكى كۆز قارىشىمدا ئەڭ ياخشىسى، ئەڭ توغرىسى مەلىكى يەۋمىددىن دەپ ئوقۇش دەپ كۆرسەتكەن. ئەمدى يەۋمىددىن دېگەن كەلگەندە يەۋمىددىن. بۇ دىن كۈنىسى دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دىن كۈنىسى دېگەن يەنى جازا كۈنىسى. جازا كۈنىسى دېگەن بولىدۇ. چۈنكى دىن دېگەننىڭ مەنىسى جازا دېگەن مەنىسىمۇ بار. چۈنكى ئەرەب تىلىدا بۇرۇن تارتىپ سۆزلەپ كەلگەن، سۆزلىنىپ كەلگەن بىر ھېكمەتلىك سۆزلەردە كەما تەدىنۇ تۇدان، كەما تەدىنۇ تۇدان دەپ بىر سۆزى بار. يەنى بۇنىڭ مەنىسى كەما تەفئەلۇ تۇجازى. يەنى سەن قىلغىنىڭغا بېقىپ، قىلمىشىڭغا بېقىپ جازا مۇكاپاتقا تارتىلىسەن دېگەن گېپىدە كەما تەدىنۇ تۇدان دەپ شۇنداق ئىبارەت كەلتۈردى ئەرەبلەر. يەنى ئەرەبنىڭ لۇغىتىدە دىن دېگەننىڭ جازا دېگەن مەنىسىمۇ بار. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلىنغان بىر رىۋايەتتە بۇ يەۋمىددىن دېگەن يەۋمۇل ھىساب، يەنى ھېساب كۈنىسى دەپ رىۋايەت كەلگەن. ئەمدى بۇ ئاللا تائالانى مالىكى يەۋمىددىن، يەنى جازا كۈنىنىڭ، ھېساب كۈنىنىڭ ئىگىسى دەپ، ئالاھىدە ھېساب كۈنىنىڭ ئىگىسى. ئاللا تائالا بۇ دۇنيادا ھەممىنىڭ ئىگىسى تۇرسا، بۇنى ئالاھىدە ھېساب كۈنىسىنى خاس كەلتۈرگەنتۇ دېسە، بۇنىڭكى ھېكمىتى، چۈنكى بۇ ھېساب كۈنىدىكى بارلىق ئىش ھەممىسى پەقەت بىر ئاللانىڭ ئىلكىدىلا بولىدۇ. چۈنكى دۇنيادىكى پادىشاھلار، بۇ دۇنيادىكى ئىگىلەر ھەممىسى قىيامەت كۈنى ھەممىسى يوق. ئۇ ئىگىدارچىلىقمۇ يوق، ئۇ پادىشاھلىقمۇ يوق، ھەممىسى زايىل. پەقەت بۇ كۈندىكى ئىگىدارچىلىق، بۇ كۈندىكى پادىشاھلىق پەقەت بىر ئاللاھ قىلالمىدى. شۇ سەۋەبتىن بۇنى ئالاھىدە كەلتۈرگەن. إياك نعبد وإياك نستعين. ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەسنىڭ بەرگەن، ئاللا تائالانىڭكى بەرگەن نېمەتلىرىگە ھەمدۇ سانا ئېيتىپ، ئاللا تائالانىڭكى ھەقىقىي پادىشاھ ئىكەنلىكى، بۇ دۇنيا ئاخىرەتنىڭكى ھەقىقىي ئىگىسى ئىكەنلىكىنى ھەممە تونۇپ، رەببىمىزنى تونۇپ بولغاندىن كېيىن، رەببىمىز تونۇپ بولغان رەببىمىزگە قانداق قىلىش كېرەك؟ ئەۋۋەل رەببىمىزنى تونۇش، ئۇنىڭدىن كېيىن رەببىمىزگە ئىبادەت قىلىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىز رەببىمىزگە نېمە دەيمىز؟ إياك نعبد وإياك نستعين. يەنى ساڭىلا ئىبادەت قىلىمىز، سەندىنلا ياردەم تىلەيمىز. بۇنىڭ مەنىسى ئەرەبچىدە نخصك بالعبادة من توحيد وغيره ونطلب المعونة على العبادة وغيرها منك فقط. يەنى مەنىسى نېمە؟ ئىبادەتنى ساڭىلا ئوڭچە قىلىمىز. ئىبادەت نېمىدىن ئىبارەت؟ سېنى بىر بىلىش، سېنى بار بىلىش ۋە بىر بىلىش. ۋە ئۇندىن باشقا ھەر قانداق تۈرلۈك ئىبادەتنى ساڭىلا ئوڭچە قىلىمىز. ساڭىلا خاس قىلىمىز، ساڭىلا قىلىمىز. سەندىن باشقا ئىبادەت قىلىمىزكى، ھېچكىمنى شېرىك قىلمايمىز سەندىن بىلەن. ونطلب المعونة على العبادة. يەنى بۇ مۇشۇنداق ساڭىلا ئىبادەت قىلىش، سەنىلا، ئاندىن ساڭىلا ئىبادەت قىلىش ۋە ساڭىلا ئىبادەتنى ساڭىلا خاس قىلىشنى، خاس قىلىش ياردەمنى، خاس قىلىش ياردەمنى سەندىنلا تىلەيمىز. ساڭىلا ئىبادەت قىلىشقا بولغان ياردەمنى ۋە ئۇندىن باشقا ھەممە يەردىكى ئىستىئانەت، بارلىق ياردەمنى سەندىنلا تىلەيمىز. سەندىنلا تىلەيمىز. ئاندىن ئەمدى بۇ «إياك نعبد وإياك نستعين» دېگەننىڭكى مەنىسى مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن نېمە دېگەندە، مۆمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بىز ئىبادەتنى سېنىڭ رازىلىقىڭنى كۆزلەپلا قىلىمىز. ئاندىن ئىبادەتنى سېنىڭ رازىلىقىڭنى كۆزلەپلا قىلىمىز. يەنى مەن، مانا پۇستانى مېنى قاتتىق ئىبادەت قىلسۇنكەن دەپ، مېنى ئابىدكەن دېسۇن، مېنى ئالىمكەن دېسۇن، مېنى تەقۋاكەن دېسۇن دەپ رىيا قىلىش ئەمەس، ئاڭلاتما، كۆرسەتمە رىيا قىلىش ئۈچۈن ئەمەس، بەلكى پەقەت بىر ئاللا رىزالىقى ئۈچۈنلا قىلىشنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۆمىن مۇسۇلمان مانا مۇشۇ «إياك نعبد وإياك نستعين» گە ئەمەل قىلغان بولىدۇ. ئەگەردە بۇنىڭ شۇنداق بىر رىيا ئارىلىشىپ قالسا، رىيا ئارىلىشىپ قالسا، شۇ ۋاقتىدا ئىيياكە، بۇ ئاللا تائالانىڭ رىزالىقى ئۈچۈن ئىبادەت قىلغان بولماي، بەلكى بەندىنىڭ رىزالىقى ئۈچۈن ئىبادەت قىلغان بولۇپ، بۇ شېرىك كېلىپ قالغان بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۆمىن مۇسۇلمانغا نىسبەتەن ھەر قانداق ئەمەل ئىبادەتنى خالىسەن لىۋەجھىللا قىلىش ئىنتايىن مۇھىم. شۇ ھەممەيلەن، ھە، بىز ئىبادەتنى مۆمىن مۇسۇلمانلار بولغاندىن كېيىن، ھە، بىز بۇتقا ئىبادەت قىلمىدۇق، ھە، بىز بەندىلىككە ئىبادەت قىلمىدۇق، ئاللاغا ئىبادەت قىلدۇق دەپ كۆڭلى خاتىرجەم بولۇپ كەتكەن بىلەن، شۇ ئىبادەتنى رىيا قىلماي، مېنى پۇتانى كۆرسۇن قىلغان ئىبادىتىمنى ئەمەس، سەدىقات بېرىۋاتساق پۇتانى كۆرسۇن، مېنى قاتتىق بىر مەردكەن دېسۇن ياكى بۇنىڭغا مۇنداق ياخشىلىق قىلسام، ماڭا ئۇنىڭدىن ئانداق ياخشىلىق كېلەر دېگەن مۇنداق نىيەتنى قەتئىي كۆڭلىدىن چىقىرىۋاتقان ھالەتتە ئىبادەت قىلىش لازىم. «إياك نعبد وإياك نستعين» نىڭكى مەنىسى شۇندىلا ئەمەل قىلغان بولىمىز. كاپىرلارغا نىسبەتەن بۇ نېمە؟ ئاندا بۇتلىغا ۋە باشقا ھەر قانداق مەخلۇققا ئەمەس، پەقەتلا ئاللاھقا ئىبادەت قىلىمىز دېگەن مەنىنى چۈشەندۈرىدۇ. شۇڭا كاپىر مۆمىنگە نىسبەتەن ئايەتنىڭكى ئىككى خىل تەرەپ بولىدۇ. اهدنا الصراط المستقيم. يەنى بىزنى توغرا يولغا باشلىغىن. يەنى بۇنىڭ ئەرەبچىدە شەرھلىرى، يەنى ثبتنا على طريق الحق وهو ملة الإسلام. يەنى بىزنى ھەق يولىدا مۇستەھكەم قىلغىن. ئۇ بولسا ھەق يولى بولسا نېمىدۇر؟ ئىسلام مىللىتى، ئىسلام دىنى. يەنى بىزنى ئىسلام دىنى ئۈستىدە مۇستەھكەم قىلغىن، ئۆلتۈرۈلسەكمۇ، كۆيدۈرۈلسەكمۇ بۇ دىندىن بىزنى يانغۇزمىغىن، يانغۇزمىغىن. شۇنداق دەرىجىدە مۇستەھكەم ئىمان ئاتا قىل، بىزنى مۇشۇ دىننىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلغىن. ئىبن جەرىر تەبىرى رەھمەتۇللا ئەلەيھ اهدنا الصراط المستقيم نى دەپ تەپسىر قىلغان. وفقنا للثبات عليه. يەنى بىزگە بۇ توغرا يول ئۈستىدە، يەنى ئىسلام دىنى ئۈستىدە مۇستەھكەم تۇرۇشنى نېسىپ قىلغىن دەپ. تەپسىر جالالەين بۇ اهدنا الصراط المستقيم نى دەپ تەپسىر قىلغان. يەنى ارشدنا إليه. يەنى بىزنى شۇ توغرا يولغا باشلىغىن، توغرا يولغا يېتەكلىگىن دەپ تەپسىر قىلغان. ئەمدى سىراتەل مۇستەقىم دېگەن قايسى يول؟ سىراتەل مۇستەقىم دېگەن نېمىكەن دېسە، سىراتەل مۇستەقىم بولسا، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىز مۇشۇ ئايەتتىن كېيىن بايان قىلىپ بەرگەن يول سىراتەل مۇستەقىم. ئاللا تائالا مۇشۇ سىراتەل مۇستەقىمدىن بەدەل ئېلىپ، ئەرەبچە گرامماتىكا قائىدىسىدە بەدەل دەپ بىر قائىدە بار. يەنى بەدەل دېگەن نېمە ئۈچۈن بەدەل ئالىدۇ دېسە، بېشىدىكى سۆزنى سەل مۇجمەل بولۇپ قالسا، ئۇنى تېخىمۇ ئېنىق بايان قىلىپ بېرىش ئۈچۈن شۇنىڭ ئۆزىدىن بەدەل ئېلىپ بايان قىلىپ بەرگەن. اهدنا الصراط المستقيم، بەدەل ئۈچۈن شۇ چوقۇم ئاشۇ لەپزىنى مۇشۇ تەكرارلىنىشى كېرەك. يەنى اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم دەپ سىرات ئىككى قېتىم تەكرارلىنىش سەۋەبى تېخىمۇ ئۇ يولنى ئېنىق بايان قىلىپ بەرگەن. بىزنى توغرا يولغا باشلىغىن، بىزنى توغرا يول ئۈستىدە مۇستەھكەم قىلغىن. قايسى توغرا يولكى ئۇ دېسە، صراط الذين أنعمت عليهم. ئۇ توغرا يول بولسا، سەن ئىنئام قىلغانلارنىڭ يولىدۇر. سەن ئىنئام قىلغانلارنىڭ يولىدۇر. يەنى بۇ قانداق ئىنئام؟ سەن، يەنى سەن ئۇلارغا ھىدايەت بېرىش بىلەن ۋە تەۋپىق بېرىش بىلەن ئىنئام قىلغانلارنىڭ يولى. ئۇ ئاللا تائالانىڭ ئىنئام قىلغانلىرى بولسا كىمدۇر ئۇلار؟ ئۇلار بولسا ئەنبىيالار، پەيغەمبەرلەر ۋە مۆمىنلار. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇلارنىڭ زىكرىنى ئالاھىدە زىكىر قىلىپ نېمە دېگەن؟ فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. يەنى ئاللا تائالا ئىنئام قىلغانلار بولسا كىمكەن ئۇلار بولسا؟ پەيغەمبەرلەر، سىددىقلار ۋە شېھىتلار ۋە سالىھلار. مانا مۇشۇلاردىن ئىبارەتنىڭ يولى، مۇشۇلاردىن ئىبارەتلەرنىڭ يولى نېمە دەپ ئاتىلىدۇ؟ سىراتال مۇستەقىم. غير المغضوب عليهم. غير المغضوب عليهم بولسا، أنعمت عليهم دىن بەدەل. يەنى أنعمت عليهم، يەنى ئۇ ئاللا تائالانىڭكى ئىنئام، ئاللا تائالا ئۇنى ئىنئام قىلغانلار بولسا كىملەر؟ غير المغضوب عليهم دېگەن ئۇلارغا غەزەپ نازىل بولمىغان، ئۇلارغا غەزەپ قىلىنمىغان، ئاللا تائالانىڭ غەزىپى نازىل بولمىغانلار. ئاندىن ئاللا تائالانىڭ غەزىپى نازىل بولمىغانلار بۇلار. ۋە ولا الضالين، ۋە ئۇلار توغرا يولدىن ئېزىپ كەتمىگەنلەر ئۇلار. ۋە أنعمت عليهم، ئۇلار بولسا ئاللا تائالانىڭ ئىنئامى نازىل بولغانلار، ئاللانىڭ غەزىپى نازىل بولمىغانلار، توغرا يولدىن ئېزىپ كەتمىگەنلەر. يەنى بۇ ما مەنە جەھەتتە يەنى بەدەل ئېلىنىدۇ. أنعمت عليهم دىن بەدەل، غير المغضوب عليهم ولا الضالين بەدەل ئېلىنغان. ئەگەردە بۇنى بەدەل قىلماي سۈپەت قىلساق، بۇ چاغدا بۇ غير المغضوب عليهم سۈپەت دېگەن گرامماتىكا قائىدىسىگە بويسۇنساق، ئۇ چاغدا مەنە ئۆزگىرىدۇ. ئۇ چاغدىكى مەنە بۇ سۈپەت بولغاندا نېمىنى تۇتىدۇ ئۇ چاغدا؟ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، الذين نىڭ سۈپىتى بولىدۇ ئۇ چاغدا. يەنى ئۇ چاغدىكى مەنە، يەنى بىزنى توغرا يولغا باشلىغىن، صراط الذين أنعمت عليهم دېگەن، سەن ئىنئام قىلغانلارنىڭ، غير المغضوب عليهم دېگەن ئىككىنچى سۈپەت بۇ چاغدا. يەنى سېنىڭ غەزىپىڭگە ئۇچرىمىغانلارنىڭ، ولا الضالين، توغرا يولدىن ئېزىپ كەتمىگەنلەرنىڭ يولى بولغان توغرا يولغا باشلىغىن دېگەن مۇنداق مەنىسى بار. يەنى مۇشۇ بەدەل سۈپەت دەپ ئېلىشتىن مۇنداق مەنە ئۆزگەردى. ئەمدى ئەدى ئىبن ھاتەم رەزىياللاھۇ ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىستە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەن. المغضوب عليهم، يەنى المغضوب عليهم، المغضوب عليهم اليهود، يەنى مەغضۇب ئەلەيھىم دېگەن بۇلار كىم كۆزدە تۇتۇلىدۇ؟ يەھۇدلار كۆزدە تۇتۇلىدۇ، يەھۇدىلار كۆزدە تۇتۇلىدۇ. ولا الضالين، الضالين النصارى، يەنى ناسارالار كۆزدە تۇتۇلىدۇ دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەدى ئىبن ھاتەم رەزىياللاھۇ ئەنھۇنىڭ رىۋايىتى ئارقىلىق شۇنداق دەپ بەرگەن، تەپسىر قىلىپ بەرگەن بۇ ئايەتنى. چۈنكى ئاللا تائالانىڭ قەۋلىدە ئاللا تائالا يەھۇدلارغا غەزەپ بىلەن ھۆكۈم قىلدى. قۇرئانى كەرىم شۇنداق دېدىكى، من لعنه الله وغضب عليه دېگەن ئايەتنى نازىل قىلدى ئاللا تائالا. ناسارالارغا ئازغۇنلۇق بىلەن ھۆكۈم قىلدى. دېدىكى، ولا تتبعوا أهواء قوم قد ضلوا من قبل دېگەن ئايەت بىلەن ناسارالارنىڭكى ئازغۇنلۇقىغا، يەھۇدلارنىڭ ئاللا تائالانىڭ غەزىپىگە دۇچار بولغانلىقىنى ئاللا تائالا بايان قىلىپ بەرگەن. ئەمدى مۇشۇنىڭ بىلەن فاتىھە سۈرىسىنىڭكى قىسقىچە تەپسىرى تامام بولدى. ئەمدى بۇ فاتىھە سۈرىسىدە ئۈچ مەسىلە بار. فاتىھە سۈرىسىنىڭ ھۆكمى ئەمدى نېمە دېگەندە، ئۈچ مەسىلە بار بۇ سۈرىدە. بىرىنچى مەسىلە بۇنىڭدىكى بىسمىللا مەسىلىسى. بىسمىللاھىررەھمانىررەھىم. فاتىھە سۈرىسىدىنمۇ ئەمەسمۇ دېگەندە، بۇنىڭدا ئىمام ئەزەم ئەبۇ ھەنىفە رەھمەتۇللا ئەلەيھ بىسمىللاھىررەھمانىررەھىم فاتىھە سۈرىسىدىن بىر سۈرە ئەمەس، بەلكى بۇ سۈرەتۇن نەملدىكى إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم دېگەندىكى ئايەتنىڭ يېرىمى بۇ ھەر بىر سۈرىگە پاسىل ئۈچۈن ۋە تەبەررۇك، بەرىكەت بېرىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەر قانداق بىر ئىش بىسمىللا بىلەن باشلانمىغان ئىشنىڭ بەرىكىتى يوق دېگەن ھەدىسىگە بىنائەن بەرىكەت ئۈچۈن ھەر بىر سۈرىنىڭ بېشىغا پاسىل ئۈچۈن قويۇلغان دېگەن كۆز قاراشتا. ۋە قالغان مەزھەپلەر ۋە كۆپ ساندىكى ئۆلىمالار ھەممىسى، قالغانلار نېمە دەيدۇ؟ بىسمىللاھىررەھمانىررەھىم سۈرە پاتىھەدىن بىر ئايەت. سۈرە پاتىھەدىن بىر ئايەت، باشقا سۈرىلەردىن پاسىل ئۈچۈن قويۇلغان دېسە، ۋە يەنە ئۈچىنچى كۆز قاراشتىكىلەر بىسمىللاھىررەھمانىررەھىم پاتىھەدىن بىر ئايەت ۋە ھەممە سۈرىدىن بىر ئايەت. ھەممە سۈرىدىن بىر ئايەت دېگەن مۇشۇ كۆز قاراشتا. ئەمدى ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى مەزھەپلىرىگە بويىچە بولغاندا، سۈرە پاتىھەنىڭ يەتتە ئايەتلىكىدە ھېچقانداق ئىختىلاپ يوق. ھېچقانداق ئىختىلاپ يوق. ھېچقانداق ئىختىلاپ يوق. شۇڭا بۇ ۋاقتىدا يەتتىنچى ئايەت نەدىن باشلىنىدۇ؟ غير المغضوب عليهم ولا الضالين دېگەن. أنعمت عليهم بىر ئايەت، غير المغضوب عليهم ولا الضالين بىر ئايەت بولۇپ، يەتتە ئايەت تاماملانغان بولىدۇ. قالغان مەزھەپلەرگە قارىتا بىسمىللاھىررەھمانىررەھىم بىرىنچى ئايەت، قالغانلار ئالتە ئايەتتىن غير المغضوب، أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين كامىل بىر ئايەت ھېسابلىنىدۇ. ئەمدى ئۇنىڭ كەينى نامازدىمۇ مۇشۇ مەزھەپلەرگە، مۇشۇ يەردىكى مەسىلىدىن، مەسىلەن، بەزى مەزھەپلەردە بىسمىللاھىررەھمانىررەھىم ئۈنلۈك ئوقۇلىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىمنى ھەر بىر سۈرىدىن بىر ئايەت دەپ بۇلار دېگەنلىكى ئۈچۈن كامىل جەھرەن ئوقۇلىدىغان نامازلاردا بىسمىللانى ئۈنلۈك ئوقۇيدۇ. لېكىن ھەنەپىي مەزھىپىدە ۋە ھەمبەلىي مەزھەپلىرىدە ئۈنلۈك ئوقۇلمايدۇ. نېمە سەۋەبتىن دېگەندە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بۇخارىيدىكى ھەدىسى، رەسۇلۇللا، ئەبۇ بەكرى سىددىق، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇملار ئەلھەمدۇ بىلەن باشلايتتى نامازنى دېگەن. ئىككىنچى مەسىلە ئەمدى. پاتىھە سۈرە ئىككىنچى مەسىلە قايسى مەسىلە دېسە، پاتىھەنىڭكى ھۆكمى، سۈرە پاتىھەنىڭ ھۆكمى. بۇ سۈرە پاتىھە، ناماز ئوقۇغاندا سۈرە پاتىھە ۋاجىپلىق ھۆكمى. ئەمدى بۇ پاتىھە سۈرىسى ناماز ئوقۇغاندا، نامازدا ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە ۋاجىپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلمىشتىن. لا صلاة لمن لم يقرأ فيها بفاتحة الكتاب. يەنە بىر ھەدىس، لا صلاة إلا بفاتحة الكتاب. يەنى، ھەدىس مەنىسى، سۈرە پاتىھە ئوقۇلمىغان ناماز، ناماز ئەمەس دېگەن بۇ قىسقىچە مەنىسى. سۈرە پاتىھە ئوقۇمىغان نامىزىدا، سۈرە پاتىھە ئوقۇمىغان ئادەمنىڭ نامىزى ناماز ئەمەس دېگەن. بۇنىڭدا بۇ سۈرە پاتىھەنىڭكى ھەر بىر ئادەمنىڭ گەدىنىگە ۋاجىپلىقىدا ھېچقايسى ئۆلىمانىڭ ئارىسىدا شەك يوق. بۇنىڭدا ھەممە ئۆلىمالار بىرلىككە كەلگەن. بىراق ئىختىلاپ نەدە؟ ئىختىلاپ شۇ يەردىكى، سۈرە پاتىھە ئىمام ۋە ئىقتىدا قىلغان ئادەم ۋە يالغۇز ناماز قىلغان ئادەم ھەممىسىگە ۋاجىپ بولامدۇ ياكى ھەممىسىگە ۋاجىپ بولمامدۇ دېگەن ئىختىلاپ مۇشۇ يەردە. ئىختىلاپ مۇشۇ يەردە تۇغۇلغان. بۇ ھەقتە ئىمام ئەزەم ئەبۇ ھەنىپە رەھمەتۇللاھى ئەلەيھ ۋە ئۇنىڭ ئەگەشكۈچىلىرى شۇ كۆز قاراشقا بارغانكى، سۈرە پاتىھە ئىمامغا ۋاجىپ، يالغۇز ناماز ئوقۇغان ئادەمگە ۋاجىپ، لېكىن ئىقتىدا قىلغان ئادەمگە ئوقۇمىسىمۇ، ئىمامنىڭ قىرائىتى شۇنىڭغا ھېساب بولىدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ھەدىسىنىڭ جەھىتىدىن. چۈنكى، من كان له إمام فقراءة الإمام له قراءة دېگەن ھەدىس. يەنى، ھەر قانداق ئادەمنىڭ ئىمامى بولسا، ئىمامنىڭ ئوقۇغان قىرائىتى ئۇنىڭغا قىرائەت بولىدۇ، يەنى ئۇنىڭغا كۇپايە قىلىدۇ. شۇ سەۋەبتىن، مەسىلەن، ھەممە مەزھەپتە بىرلىككە كەلگەن بىر مەسىلە، بىر ئادەم كېلىپ، ئىمامغا ئۈلگۈرگىلى كەپتۇ. ئىمام رۇكۇغا بېرىپ قالغان بولسا، رۇكۇغا ئۈلگۈرگەن بولسا، رۇكۇغا ئۈلگۈرگەن چاغدا بۇنىڭكى شۇ رەكەتنى كامىل تاپقان بولىدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى ئىمامنىڭ ئوقۇغان قىرائىتى شۇنىڭغا ھېساب بولىدۇ، رۇكۇغا بارغان ۋاقتىدا. ئاندىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ساھابە رۇكۇغا ئۈلگۈرگەن چاغدا بۇنىڭغا قازاسىنى قىلىشقا بۇيرۇمىغان. سەن، يەنى دېمەك، شۇ ھېساب بولدى دېگەن. ئاندىن مۇشۇ ھەدىسلاردىن ھەممىدىن چىقىدىغىنى، يەنى مەئمۇمنىڭكى، يەنى ئىقتىدا قىلغان ئادەمگە بۇ سۈرە پاتىھە ئوقۇش ۋاجىپ ئەمەس، بەلكى يالغۇز ناماز ئوقۇغان ئادەم ۋە ئىمام ئاخۇنغا ۋاجىپ. يەنى دېگەن بولدى. ئەمدى لېكىن بۇنىڭدىن نېمە چىقمايدۇ؟ يەنى سۈرە پاتىھە ئوقۇسا بولمايدۇ دېگەنلىك چىقمايدۇ. يالغۇز ناماز ئوقۇغان ئادەم سۈرە پاتىھە ئوقۇسا، نېمە، ئىمام ئىقتىدا قىلغان ئادەم سۈرە پاتىھە ئوقۇسا بولمايدۇ دېگەن گەپ ئەمەس. بەلكى ئوقۇمىسىمۇ كۇپايە قىلىدۇ. ئەگەر ئوقۇسا دېسىمۇ، ئوقۇسا ياخشى. ئەگەر ئوقۇماي قالسا كۇپايە قىلىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن ئەمدى ماۋۇ باشقا مەزھەپتىكىلەر، باشقا ئۈچ مەزھەپتىكىلەر ھەممىسى دەيدۇ، ئۇلار سۈرە پاتىھە ئوقۇش ۋاجىپ دەيدۇ. يەنە بىر گەپ، ئىمام ئەزەمنى تۇتقان يەنە بىر دەلىلى نېمە دېسە، ئاللا تائالانىڭكى قەۋلى مەسىلەن. وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. قاچانكى، خوي نامازدا بولسۇن، خوي نامازدىن سىرتىدا بولسۇن، قۇرئان كەرىم ئوقۇلسا، قۇرئان كەرىم ئوقۇلغاندا، فاستمعوا له، يەنى قۇرئان كەرىمگە قۇلاق سېلىڭلار، وأنصتوا، يەنى ۋە شۈك تۇرۇڭلار، شۈك تۇرۇڭلار. لعلكم ترحمون. شۇنداق قىلساڭلار، سىلەر ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىپ قېلىشىڭلار مۇمكىن. يەنى ئاللا تائالانىڭكى، لەئەللە دېگەن ئاللا تائالانىڭكى قەۋلىدە كەلگەن، يەنى سىز جەزمەن ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىپ قالىسىلەر دېگەن مەنىنى كۆرسىتىدۇ. ۋە جۇمھۇر كۆپ ساندىكى ساھابىلەر بۇ ئايەتنىڭكى، شۇ ئىقتىدا قىلغۇچىنىڭكى ئىمامنىڭ قىرائىتىنى تىڭشاش ھەققىدە نازىل بولغانلىقىنى شۇنى تەپسىر قىلغان كۆپ ساندىكى ساھابىلەر. شۇ سەۋەبتىن ئىمام ئەزەم رەھمەتۇللاھى ئەلەيھ ئىمامنىڭكى كەينىدە تۇرغانلار شۈك تۇرۇپ ئىمامنىڭ قىرائىتىنى تىڭشايدۇ ۋە ئىمامنىڭ ئوقۇغان ئايىتى شۇنىڭغا، مۇقتەدىگە، ئىقتىدا قىلغان ئادەمگە كۇپايە قىلىدۇ دېگەن مۇشۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان. قالغان مەزھەپتىكىلەر ھەممىسى سۈرە پاتىھە ئوقۇشنىڭكى ھەممەيلەنگە ۋاجىپلىقىنى، ئاندىن ھەممەيلەنگە ۋاجىپلىقىنى ئوتتۇرىغا قويغان. لېكىن بۇنىڭكى، قالغان مەزھەپتىكىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى ئىختىلاپ بولسا قايسى دېسە، بۇنىڭ بىر قىسمى شۇنداق دېگەنكى، بۇ سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى ئىقتىدا قىلغان ئادەمگە ئۈنلۈك ئوقۇلىدىغان نامازدا ۋاجىپ بولمايدۇ، بىراق ئىچىدە مەخپىي ئوقۇلىدىغان نامازدا ۋاجىپ بولىدۇ دېگەن كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان. يەنى شاپىئىي مەزھىپىدىكىلەر. ھەمبەلىي مەزھىپىدىكىلەر بولسا، بۇ سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى ھەممەيلەنگە، يەنى ئىمامغا، ئىقتىدا قىلغان ئادەمگە ۋە يالغۇز ناماز قىلغان ئادەمگە ۋە جەمئىي ناماز، ھەممە نامازدا ۋاجىپ بولىدۇ دېگەن مۇشۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغان. ھەممەيلەن مۇشۇ قاراپ، مۇشۇ بويىچە ئۆزى توغرا تاپقان يولنى تۇتسا بولىدۇ. ۋاللاھۇ ئەئلەم بىسساۋاب. ئەمدى بىز پاتىھە سۈرىسىنىڭ پەزىلىتىگە كەلدۇق. پاتىھە سۈرىسىنىڭ پەزىلىتى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن شۇنداق رىۋايەت قىلىنغانكى، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: ئاللاھۇ ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ھەققىدە شۇنداق دەيدۇ، يەنى ماۋۇ ھەدىس قۇدسىي. قەسەمتۇس سالاتە بەينى ۋە بەينە ئەبدى نىسفەين. مەن نامازنى مېنىڭ ئارامدا ۋە بەندەمنىڭ ئارىسىدا ئىككى بۆلەككە بۆلدۈم. فإذا قال العبد الحمد لله رب العالمين. قاچانكى بەندە ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېسە، قال الله سبحانه حمدني عبدي. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، ماڭا بەندەم مەدھىيە ئېيتتى. وإذا قال العبد الرحمن الرحيم. قاچانكى بەندە ئەر-رەھمان رەھىم دېسە، ناھايىتى مېھرىبان، ناھايىتى رەھىملىك ئاللا بۇ دەپ شۇنداق دېسە، قال الله، ئاللا جەللە ۋە ئەلا ئېيتتىكى، دەيدۇكى، أثنى علي عبدي، بەندەم مېنى ماختىدى. وإذا قال العبد مالك يوم الدين. قاچانكى بەندە مالىكى يەۋمىددىن، جازا كۈنىنىڭ ئىگىسىدۇر دېسە، قال الله سبحانه، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇكى، مجدني عبدي. ۋە يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام، فوض إلي عبدي. يەنى مجدني عبدي، مېنى بەندەم مېنى ئۇلۇغلىدى. بەندەم ماڭا ئىشىنى تاپشۇردى دېگەن بىر رىۋايەت. شۇنداق دەيدۇ. فإذا قال العبد إياك نعبد وإياك نستعين. قاچانكى بەندە ساڭىلا ئىبادەت قىلىمىز، سەندىنلا ياردەم تىلەيمىز دەپ شۇنداق دېسە، ئاللا تائالا دەيدۇكى، هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل. مانا بۇ مېنىڭ ئارامدىكى ۋە بەندەمنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش مانا مۇشۇ. ئاندىن، يەنى ماڭىلا ئىبادەت قىلىشى بەندەمنىڭ، مەن بىلەن ياردەم تىلىشى مېنىڭ بىلەن بەندەمنىڭ ئوتتۇرىسىدىكى ئىش. يەنى ئارىمىزدىكى رىشتە مۇشۇ. بەندەم ماڭىلا ئىبادەت قىلىدىكەن، مەندىنلا ياردەم تىلەيدىكەن، مەن بىلەن بولغان مۇناسىۋىتى ئارىسى چىڭ باغلانغان بولىدۇ. ولعبدي ما سأل. ئانداق قىلغانىكەن مەن بەندەمگە سورىغان نەرسىنى بېرىمەن دەيمەن. شۇڭا بىز سورىساق، فإذا سألت فاسأل الله. سورىساق ئاللاھتىن سورىساق بولسۇن. تىلىسەك ئاللاھتىن تىلىسەك بولسۇن. خۇدايىم بىلەن بولغان رىشتىمىز ئۈزۈلۈپ كەتمەيدۇ. ئەگەر بىز ئاللا تائالادىن سورىماي بەندىدىن سوراپ، ئاللا تائالانى قويۇپ بەندىدىن ئۈمىدنى باغلىغان ھامان ئاللا تائالا بىزنى شۇ بىز تىلىگەن بەندە بىلەن تاشلاپ قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن خۇدايىم بىزنى تاشلاپ قويۇش ھالىمىز خاراب. شۇنىڭ ئۈچۈن بەك دىققەت قىلىشىمىز لازىم. فإذا قال اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. قال تعالى، يەنى بەندە اهدنا الصراط المستقيم، بىزنى توغرا يولغا باشلىغىن، توغرا يولدا بىزنى مۇستەھكەم قىلغىن. سەن ئىنئام قىلغانلارنىڭ يولىدا، سەن ئىنئام قىلغان، سېنىڭ غەزىپىڭگە ئۇچرىمىغان، توغرا يولدىن ئېزىپ كەتمىگەنلەرنىڭ يولىدا مۇستەھكەم قىلغىن دەپ تىلىسە، ئاللا تائالا دەيدۇ، هذا لعبدي ولعبدي ما سأل. ماۋۇ بەندەمنىڭ بۇ. ماۋۇ بەندەمنىڭ ھەققى ۋە بەندەمگە مەن سورىغان، تىلىگەن نەرسە بېرىمەن دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇنداق رىۋايەت قىلىنغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، لأعلمنك سورة. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، مەن ساڭا بىر سۈرىنى ئۆگىتىپ قويىمەن. بىر ساھابە. مەن ساڭا بىر سۈرىنى ئۆگىتىپ قويىمەن. بۇ سۈرە بولسا قۇرئاندىكى ئەڭ ئۇلۇغ سۈرە. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، الحمد لله رب العالمين. ئۇ بولسا سبع المثاني، يەنى يەتتە ئايەت، داۋاملىق تەكرارلىنىدىغان، ئىككى قېتىم نازىل بولغان يەتتە ئايەت. والقرآن العظيم الذي أوتيت. مەن بېرىلگەن قۇرئان ئەزىم، ھەتتا بۇ سۈرىنىڭ كاتتىلىقىنىڭ دەردىدە كامىل قۇرئان ئەزىم دەپ ئاتىلىپ كەتكەن سۈرە. دەپ شۇنداق دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىنغان يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، والذي نفسي بيده ما أنزل في التوراة ولا في الإنجيل ولا في الزبور ولا في الفرقان مثلها. يەنى مېنىڭ نەپسىم ئۇنىڭ ئىلكىدە بولغان زات بىلەن قەسەمكى، تەۋراتتا، نە ئىنجىلدا، نە زەبۇردا، نە فۇرقاندا بۇ پاتىھەگە ئوخشاش بىر سۈرە نازىل بولۇپ باقمىدى. بۇ پاتىھە سۈرىسى كېسەلگە شىپا. بۇ پاتىھە سۈرىسى كېسەلگە ئوقۇلىدىغان دۇئا ۋە بۇ پاتىھە سۈرىسىدە ئىنسانلارغا شىپالىق بار. مۆمىنلەرگە شىپالىق بار. نېمىشقا ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىستە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان، بۇ زات شۇنداق دەيدۇ: إن ناسا من أصحاب النبي صلى الله عليه وسلم. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرىدىن بىر تۈركۈم كىشىلەر بىر ئەرەبنىڭ كەنتلىرىدىن بىر كەنتىگە كەلدىلەر. شۇنىڭ بۇ كەنتىدىكىلەر، بۇ كەنتلىكلەر، بۇ ئاھالە بۇ ساھابىلارنى مېھمان قىلمىدى. ئۇلار شۇنداق تۇرۇۋاتسا، شۇ ھالەتتە تۇرۇۋاتسا، تۇيۇقسىز بۇ كەنتنىڭكى ئاقساقىلىنى، يەنى باشلىقىنى، ئاقساقىلىنى چايان چېقىۋالىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇلار دېدىلەركى، ئۇ كېلىپ، ساھابىنىڭ يېنىغا كېلىپ، سىلەر بىلەن بىللە سىلەرنىڭ قېشىڭلاردا بىر ھەكىمنىڭ قېشىدا بىر دورا بارمۇ؟ يەنى چايان چاققان ئادەمگە بېرىدىغان دورا بارمۇ؟ ياكى بىر دۇئا ئوقۇپ قالىدىغان ئادەم بارمۇ؟ مۇنداق كېسەلگە دۇئا ئوقۇپ قويساق يېتىدىغان ئادەم بارمۇ؟ دەپ شۇنداق دەپ سوراپتى. ساھابىلەر ئېيتىلەركى، سىلەر بىزنى مېھمان قىلمىدىڭلار، بىزگە زىياپەت بەرمىدىڭلار. بىز ھەتتا سىلەر بىزگە بىر مەلۇم بىر ھەق توختىتىپ بەرمىگۈچە بۇ ئىشىمىزغا سىلەرگە دۇئا ئوقۇپ قويمايمىز. شۇڭا شۇنداق دېگەندىن كېيىن ئۇلار، ئۇ كەنتلىكلەر ساھابىلارغا بىر جىلغا قوي، بىر يىلقى قوينى بىرنى بىلەپ بەردى. مانا مۇشۇ يايلاقتىكى مۇشۇ بىر توپ قوينى ھەممىنى سىزگە بەردىم، ئەگەر ساقايتالىساڭ دېدى. شۇنىڭ بىلەن ساھابىلار ئۇممۇل قۇرئاننى ئوقۇشقا باشلىدى. ساھابىلار ئۇممۇل قۇرئاننى ئوقۇشقا باشلىدى. ئۇممۇل قۇرئاننى ئوقۇشقا باشلىغاندىن كېيىن، ئۇممۇل قۇرئاننى ئوقۇغاندىن كېيىن شۇ ئۆزىنىڭكى تۈفىكىنى يىغىپ، تۈكۈپ، شۇ چايان چېقىۋالغان يەرگە تۈكۈپ، ئۇممۇل قۇرئاننى ئوقۇتۇپتۇ، فبرئ. بۇ ئاقساقال ساقايدى. بۇ كەنتنىڭ ئاقساقىلى ساقايدى. شۇنىڭ بىلەن بۇ قويلارنى ھەممىنى ئەپ كەلدى. قويلارنى ئەپ كېلىپ دېدىلەركى، بىز بۇ قويلارنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىمىغۇچە ئالمايتتىمىز، دەپ شۇنداق دېدى. شۇنىڭ بىلەن رەسۇلۇللانىڭ يېنىغا كېلىپ، بۇلار مۇنداق بولغان ئەھۋالاتنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى. بولغان ئەھۋالاتنى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ قوينى ئالساق بولامدۇ، بولمامدۇ دەپ سورىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كېتىپ دېدىكى، ساڭا بۇ سۈرىنىڭ رۇقيە، يەنى دۇئا ئىكەنلىكىنى قانداق بىلدىڭ سەن؟ قانداق بىلدىڭ؟ ئاندىن دەپ شۇنداق دېدى ۋە قوينى دەرھال ئېلىڭلار، ئېلىپ، ماڭا بۇ قويدىن بىر قىسمىنى ماڭا بۆلەپ قويۇڭلار دەپ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. ئەمدى بۇ سۈرىنىڭ ئىسىملىرى، بۇ سۈرىنىڭ 13 دانە ئىسمى بار. بۇ ئىسىمنىڭ بىرىنچى ئىسمى پاتىھە. چۈنكى بۇ ھەر نامازدا باشلىنىدۇ پاتىھە. چۈنكى بۇ پاتىھە بىلەن ھەر نامازدا باشلانغانلىقى ئۈچۈن، يەنى تۇفتەتەھۇ بىھا سالا، يەنى ھەر نامازدا پاتىھە بىلەن باشلانغان ئۈچۈن پاتىھە دېگەن ئىسمى بىلەن ئاتالغان. ئىككىنچى ئىسمى ئۇممۇل قۇرئان ياكى ئۇممۇل كىتاب. ئۈچىنچى ئىسمى ئەلھەمدۇ، يەنى ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن دېگەندىكى ئەلھەمدۇ، يەنى ئۈچىنچى ئىسمى ئەلھەمدۇ. تۆتىنچى ئىسمى سەبئۇل مەسانى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە ۋەلەقەد ئاتەيناكە سەبئەن مىنەل مەسانى ۋەل قۇرئانەل ئەزىم دەپ ئاتىغان. تۆتىنچى ئىسمى سەبئۇل مەسانى. بەشىنچى ئىسمى، ئەمدى بۇ مەسانى دەپ قويۇش سەۋەبى بۇ سۈرە ھەر نامازدا تەكرار-تەكرار ئوقۇلغانلىقى ئۈچۈن. ياكى بۇ سۈرە مەككىدە بىر قېتىم، مەدىنىدە بىر قېتىم، ئىككى قېتىم نازىل بولغانلىقى ئۈچۈن مەسانى دەپ ئاتالغان مەنىسى شۇ. بەشىنچى ئىسمى شافىيە. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان فاتىھەتۇل كىتاب شىفائۇن مىن كۇللى دا. يەنى فاتىھەتۇل كىتاب ھەممە كېسەلگە داۋا، ھەممە كېسەلگە شىپا دېگەن ھەدىسنىڭ ئىچىدە. ئالتىنچى ئىسمى كافىيە. يەتتىنچى ئىسمى ئەس-سالا. چۈنكى ئۇ بېشىدا سۆزلەپ ئۆتكەن ھەدىستە ئاللا تائالا قەسەمتۇس سالاتا بەينى ۋە بەينە ئەبدى دەپ، يەنى پاتىھە سۈرىسىنى مەن مېنىڭكى نامازدا ئوقۇغان بەندەمنىڭ نامازدا ئوقۇغان پاتىھە سۈرىسىنى ياكى پاتىھە سۈرىسىنىڭ ئۆزىنى دېمەكچى. مەن بىلەن بەندەمنىڭ ئارىسىدا ئىككى بۆلەككە بۆلدۈم دەپ ئاللا تائالا شۇنداق دېگەندە ئەس-سالات دەپ ئاتىغان. قەسەمتۇس سالاتا دەپ، يەنە شۇنىڭ سالات دەپ ئاتالدى بۇ. پاتىھە سۈرىسى يەنە بىر ۋەجھى نېمە دېگەندە، لا سالاتا ئىللا بى فاتىھەتىل كىتاب، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى فاتىھەتۇل كىتاب ئوقۇلمىغان ناماز ناماز ئەمەس دەپ ئاتالغانلىقى ئۈچۈن، يەنى بۇ نامازدىكى سۈرە پاتىھەنىڭ زۆرۈرلۈكى شۇنداق بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ پاتىھە سۈرىسى ناماز دەپ ئاتىلىپ كەتكەن. سەككىزىنچى ئىسمى ئاساس. ئاساس. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق ئاتىغان. توققۇزىنچى ئىسمى ئەش-شۈكۈر. يەنى ئەلھەمدۇنىڭكى يەنە بىر مەنىسى بولغان شۈكۈر. 10- ئىسمى ئەد-دۇئا. 11- ئىسمى ئەل-كەنز. يەنى كەنز، يەنى بايلىق، خەزىنە. 12- ئىسمى ئۇممۇل مەھامىد. 13- ئىسمى ئەر-رۇقيە. رۇقيە دەپ ئاتىلىش سەۋەبى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە يۇقىرىدا سۆزلەپ ئۆتكەن. يەنى ۋەما ئەدراكە ئەننەھا رۇقيە. ئۇ سۈرىنىڭكى رۇقيە ئىكەنلىكىنى، دۇئا ئىكەنلىكىنى، رۇقيە دېگەن. قانداق بىلدىڭ دەپ سۆزلىگەنلىكى ئۈچۈن مۇشۇ 14 دانە ئىسمى بىلەن ئاتالغان بۇ سۈرە. 13 دانە ئىسمى بىلەن. ئەمدى بۇ سۈرىنى تامام قىلىپ بولغاندىن كېيىن ئامىن دېيىش. بۇ سۈرىنى تامام قىلىپ بولغاندىن كېيىن ئامىن دېيىشنىڭ ئۆزى سۈننەت. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، سىلەر، يەنى قاچانكى ئىمام ۋەلەدداللىن دېسە، ئامىن دەڭلار، ئامىن دەڭلار. چۈنكى ئەگەر سىلەرنىڭ ئامىن دېگىنىڭلار مالائىكىلەرنىڭ ئامىن دېگىنىگە ئۇدۇل كەپ قالسا، چۈنكى مالائىكىلەر ۋەلەدداللىن دېگەن ھامان ئامىن دەيدۇ. سىلەرنىڭ ئامىن دېگىنىڭلار مالائىكىلەرنىڭ ئامىن دېگىنىگە ئۇدۇل كەپ قالسا، سىلەرنىڭكى ئىلگىرى قىلغان گۇناھلىرىڭلار ھەممىسى مەغپىرەت بولىدۇ دېگەن ھەدىسنىڭ جىھىتىدىن، ۋەلەدداللىن، خوي نامازدا دېسۇن، خوي تاشقارىدا دېسۇن، ھەر قانداق يەردە، غەيرىل مەغدۇبى ئەلەيھىم ۋەلەدداللىن دەپ شۇنداق ئۆزىمىز ئوقۇساق ياكى باشقا ئىماملار ياكى كىم ئوقۇسۇن، ئوقۇغان ھامان ئامىن دېيىشنىڭ ئۆزى سۈننەت. بۇ ئامىن دېگەننىڭ مەنىسى ئىمام بۇخارىينىڭكى ھەدىسىدىن چىققان تەپسىر بويىچە، ئاللاھۇممە ئەستەجىب، يەنى ئىبارەت خۇدايا ئىجابەت قىلغىن دېگەن بولىدۇ مەنىسى. ئاللاھ تائالانىڭ تەۋپىق بېرىشى بىلەن پاتىھە سۈرىسىنىڭكى قىسقىچە تەپسىرى تامام بولدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ونبينا محمد وعلى آله وأصحابه وسلم عليهم أجمعين.